سلام، ناهیدم. امروز خواهیم نهار شمر لونگی چکنم. نوش جان همگی شما. سلام، من سویلایم. امروز خیمه در کنار ناهید جان شمر رو زیتون پرورده چکنم. امی زیتون پرورده رو چقدر باید خیلی اونو میانم مرغ میانم خیلی دکنی؟ من فقط چوچا خواهم. فقط چوچا خیلی اونو میان دکنی؟ منم مرغ تمیز کنم. باید انا شکم بدم مواد کنم. چوچا دکنی؟ با چی دکنی اونو میان؟ پیاز مغز گردویه. خب نمک و فلفل و زنم بوشن دکنم انا شکم دوران دوزم. آره. بعد باید بینی قابلمه میان؟ البته اول باید رو بازگیلا بزنم. در حدود نیم ساعت اتو باید ام بمانه تو خوردش بشه. ناهید جان سس اصلی رب ازگیله؟ رو ازگیل منتها من مثلا خواهیم امرو نهاری چکنه بله. غروب انا مواد از زنم رو ازگیل فقط زنم نه هم که بمانه قشنگ انا متنم میم بخص صبح بدن می مواد همه آماده کنم دکنم داخل انا شکم دوباره انا شکم می رو ازگیل دکنی یا فقط انا دور بزی؟ رو ازگیل مغز گردو میان قشنگ دکنم همه مخلوط کنم دکنم انا شکم میان دوباره یه دور ده رو ازگیل انا ماله پس هرچی بیشتر بمانی بابا طعمش خوشمزه تر آره. یه مقدار نمک دکنیم همین سس درون یک کمی هم فلفل گلمله همین مرغ قشنگ آغشته بر راب کنیم بروز شما دیمین فلسطین را ایتا خانم همین جلوی بگیته بای شما خیلی شمی فیلمان قشنگه اما منتظریم تمام جمعه هم باید شمی فیلمان بدین آخه خب بودم خیلی ممنونم که همه حمایت کنیدی دست شما در نکنه بگو واقعا شمی هم غذا چکنه هم شمی برنامه خیلی خوبه صمیمی بودم شمی اسم چیه بود خانم حقگو این که جلوتر بوشیم ایتا 20 دقیقه جلوتر بوشیم ایتا خانم دیگه همین جلوی بگیفت بودم خیلی ممنون از اینکه همراه لایک کنیم بگم اما همیشه لایک کنیم و تعریفم کنیم بگم خیلی ممنون با حمایت های شما اما راه ادامه دیم بله بودم شمی اسم چی بگم خانم حقی بودم حقوی با هم جور شمی مرغ سیر نخواهیم زیتون پرورده رو سیر خواهیم مریه دانشی خودمون درخت گردو داریم ولی گردوش خوشمزه ایست ولی خب خیلی پوستش سفته یعنی باور کنی شاید 10 کیلو شاید 2 کیلو بخوای مغز بداری انقدر آره پوستش خیلی سخته ولی با این حال خیلی خوبه خوشمزه باید فکر کنم کم کم دکنه ابچی کم
خب می گردو خورده گودیم به خاطر لونگی باید درشتر ببی یه ذره، ولی زیتون پرورده باید نرم ببی که بچسبی به زیتون خوشمزه تر به. بله بله قربونت بشم. شما همی استادید عزیزم، کوچیک شما اختیار داری. الان یه ذره دی بنم خورده بی شما دی نخیدی من لازم نرم باش. شما شیمی مرغ رو پس آماده بگودم الان رو زیتون پرورده رو ایب چی دی خورده کنم دی کافیه. کل مواد خیلی با چوچا خورده کنیم. البته امی خاکوزاری سعی با نمیار سابستی چون امروز نیسته اما مجبور باشیم دست کامرا خورده کنیم. ابجی جان به دور بچرخم. همین دست همه داغانه دی الان نتونیم اصلا نمیارم را خورده کنیم. من که دست عمل بگودم یه دنم عمل خیه شما نمیشه دست درد کنه من دست درد کنه دنو بیدیم برم داره هایم عمل بکودم شما عمل بگودی آرتورو زده منم دست عمل بگودم انا این دستم عمل خیه حالا بدونم که این عمل کنم ایده انشالله که ده به عمل نرسم من خواب بابا فکر نکنم نه خواب ده جمال الان آدم آهنی بقرآن موقع قدیم دیل موی نه باز ما بهتریم الان نمی زکان بیچاران تفلکان وشون دی الان از شب صبح از خواب ویرسده زکان ای درد کنه و ای درد کنه پا درد کنه دست درد کنه باز ما بهتریم بخور خور بدین خوبه یا باز بسازم نگاهی بکن نه خوبه آره دست در نکن خواهش یه مقدار نمک یه مقدارم فلفل سرچوبه دل نمیدون کنیدی؟ سرچوبه نره همین رو باز گلم اضافه کنیم قشنگ هم زنیم که کاملا همه تو خورده رو باز گل باشه به این شکل بعد داخل مرغ شکم کنیم نه جان غذا رشتشی نیه اما شکم پر چکونیمی درسته؟ آره ولی اینکه از گیلن رو بزنیم نه ان استراشینه آها ایتا از می دوستان بله امی خانه استرایی بود آره استرایی بود بعد غذای چکوده بله مره فده من بخوردم مره خیلی خوش بامم بله انا بگفتم تو نه چطور چکودی ان چی همه بگوی که ان روب مخصوص داره بودم ان روب چیه بگوده روب ازگی بله بودم بس اصری استرا اگه بوشایی مره اوری بگفته آره ده اون باوردم من چکودم میزکن هم متنا خوش بامم خیلی اصلا خوش بامم لذیذ اصلا بله من تا الان چند بودم نه به خاطر حالا من درم شکم پر چکونی می آره ولی با ازگیل چند بودم رو با ازگیل درم طرف فدم چکون بدین نظر زکن چیه مرسی پس آستراشینه آره آستراشینه تنوع غذای گیلان خیلی زیاده قشنگ انا شکم دوزیم بله بخیه کنیم
امین مرغ شکم بدوختم انا خلال زنم که بازن نبود. آها موقع پخت بازنه بی؟ نه. آره کار خوبی کنید استاد. شما استادی خانم جان. اختیار داری. نصف لیوان آب دکنیم. مرغ قابلمه میان قشنگ نشانیم. انا سرم نهم 1 ساعت باید بمانه. سوشم کم کنیم خال خوره بپس. این یکم خورده بی بعد گردو بکنیم. خب امی سیرم دکنیم خورده کنیم سبزی هم را. البته انا سیر کمه نیه نای جان. سیر کمه زیتون پرور داره. دوباره الان سیر دکنیم. انا خورده کنم. خب نای جان دستگاه این تیغ زیاد جا خوب نبود. درشته چون زیتون پرورده باید بچسبین مواد. با دست تنیدی شما؟ آره من بلدم. خب عزیزم ایب چه خورده با ولی خب اونجور که خیمه نبود. سرمه نبود. آره آفرین. چرا همه دکنم؟ حالا کم دکن. من بعدم پیش بیدن ترشیش چطوره. خوشبوه. زمین سردم راحت صابه. آره این میزم تکان خوره. من چون میپا مشکل داره به خاطر اما حساب سندم. دست شما در میپای عمل نی بکدم نتونم جمع کنم. دست گل درد نکنم. حسابی زحمت بکشید. خواهش کنم. وظیفه. نشسته آدم تسلط نره. با پا بیسم که راحتر بسابه. چون میز بلندتر از چی دست وقتی نشینیدی نتونیدی. چه گلفرم دکنیم. مواد زیتون پرورده آماده. زیتون نه کمه. آره. الان این چه بیچیش بدیم نمک ترشی چطور آبجی جان. دست گل درد نکنه. نمکی نخیمه چون خودش زیتون نمک داره. بقیه اما عالیه. ترشیش یه ذره کمه. آخر زنی میبدم. آخر زنی چه آب انار بکنیم. آب انار یه ذره رو بالوش هم تنی میبزنیم. اونم خوبه. اگه خیلی ترش در ببین. فقط این مواد یه ذره رو سنیم نای جان. بعد زیتون رو دکنیم انیمیه. آره. جان مواد زیاده بریم. باش. خب بمیز زیتون پرورده نگاه بکن نای جان. البته با همکاری شما. من کاری نکن. اختیار دارید. شما خیلی شما. من دارم به هم بزنید. نه با دست به هم بزنید با خوردش بشی. بگیرم تو تره برسیز. عجب زیتون پروردی. چی رنگی؟ دست شما. به دست سویلا جان در نکنه. دست شما در نکنه عزیز دلم. وای چه جوجه خوشگلی.
سبزی که آدم صبح زود فکره سبزیش خیلی خوبه. آره. این چه دیرتر بشی هرچی پلاسیده الان آدم هوا افریده. گرمه. وای قربونش برم این چه کاکولیه. اوخه وای چه قشنگ کاکوله. بیا سبزی میخورین؟ آره. اسمشو بذار کاکولی. وای خوشگلن. اوخه خیرات ببینه دیگه تمامه اوخه. رها. میخواد بدن اونم. من تلخون عطا پاکا کنم چون بخوام باید بار بکنم باید سیاه بشوری. هم سیاه هم شستن میه هم آره عطا کنم باید هر آره. پخیه خودش سفره سر پاکا کنی بخوری. کاکولی نکن ناز مره بخن آواز من تر زنم ساز تا بگی درم راز کاکوله کاکوله بوشوتی ماره بگو کاکوله جوانه کاکوله کاکوله نکن ناز مره بخن آواز من تر زنم ساز تا بگی درم راز کاکوله کاکوله. آفرین چه خواننده ای داریم بابا. چه صدایی به به. الان اون یه دانه با من کاکوله جان بیا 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 کاکوله بیا کاکوله آفرین کاکوله بودو بیا بودو بیا می کاکوله که خوش بوم ازش شیرانه خوش مالیا اینجوری زبر زرنگ جان بخور بخور. آفرین بیا. اوه بیا اسلم کاکولی بیا شما بیا بیا اونم بذار بیا. اینم قشنگه خوشگله. آره کوچولوها جون بیا حمله بگو دیده حمله خب بیا من میده سینا منه آها بیاین اینجا سپر دیگه بلاش بیاین. میشم این هم پاپریه. گل پری. خاله سویلا چه اسم قشنگی براش گذاشت پاپری. امی قبلا مصر راست کنه ببینیم به چی بازی واسه امی مار قشنگ قاشق زنیم این مرغ با پخته یا نه اینم برای برنج بفرمایید خانم زیاده. مرسی دست شما در نکن. زیتون پرورده سویلا جانم بخوریم جان بدونیم مرسی عزیزم. من یه ذره از این آبش بردارم که ببینم چطوره. چه خوشمزه صبحش. ملس ربش من نخورده بودم اولین بار.
را خوشت اومد؟ خیلی خوشمزه. منم اولین بار نوش جان. داشتم میخوردم. مرسی نایی جون. قربان نوش جان شما. دست گلت درد نکنه. رو به ازگیل اولین بار میخوردم. دوست داشتم، خوشمزه است. مرسی. رها چقدر خوشگل داره غذا میخوره. روژین میدونی چه مدلی میخوره رها؟ باید سی رو قبل از اینکه غذا بخور برنج میکشه، بعد سی رو ریز میکنه با چاقو یا عالمه رو برنج قاطی میکنه، بعد خورش آخه اونو میده. تنی مزه کنم. اونجوری دوست داره. جای همه دوستان خالی. انشالله که فیلم دینیدی غذای چکونیدی مورد پسندشان به بسیار غذای خوشمزه و لذیذ. نوشیجان همگی شما. خیلی خوشمزه است. ایشالا که دوستانی که نگاه کنید و چه کند نوشیجان بکند. خیلی خوشمزه است.